آن لائن کم کرو، پیسہ کماؤ، محنت کرو، ڈالر کماؤ۔ تہاݙے ہمسائے کم کریندے پئن، رشتے دار کریندے پئن، لیکن مسئلہ اے ہے تہاکوں کوئی نہیں ݙسیندا۔ اگر کوئی ݙسیندے تاں اوکوں آپ کوں پتہ کائنی ہوندا۔ تساں پریشان ہیوے، اتھاں پیسے لا، اتھاں پیسے لا، ایندے آکھے تے کم کر، اوندے آکھے تے کم کر، رزلٹ صفر ہے۔ یا تہاݙے استاد تکڑے کائنی، یا تساں کتھے نہ کتھے فیل تھیندے پئے وے، تہاکوں اصل ڳالھ دا پتہ کائنی۔ ہݨ مسئلہ اے ہے، انہیں سارے مسئلے دا حل میݙے کنے ہے۔ کرݨا کیویں پوسی؟ تساں اتھائیں آؤ، میݙے کنے آؤ، اسلام آباد آؤ، بہاولپور آؤ، ڈی جی خان آؤ، جتھاں تہاݙا دل کرے آؤ۔ میݙا طریقہ کار اے ہے کہ جیڑھا ٻال آوے، اوکوں سکل سکھاؤ، اوکوں کم سکھاؤ، ولا اوندے اکاؤنٹ شکاؤنٹ بݨواؤ، اوندیاں آئی ڈیاں بݨواؤ، ولا اوندے اتے رینک کرواؤ، اوندا بزنس جنریٹ کراؤ کہ او پیسہ کماوݨ شروع تھی ونڄے۔ جیلے پیسہ کماوݨ شروع تھی ونڄے، ٻال تہاݙا کامیاب ہے، تساں کامیاب ہیوے۔ ہیں واسطے میں ایہو آکھساں کہ اگر تساں آن لائن پیسہ کماوݨے، اگر تساں آن لائن کم کرݨے، اگر تساں واقعی ڈالر کماوݨا چاہندے وے یا واقعی اچ اپݨی غربت کنے نکلݨا چاہندے وے، اوندی مثال تہاݙے سامݨے تہاݙا بھرا کھڑے، غریب گھر دا ہے، دیہاتی علاقے دا ہے، لیکن ولا وی اسلام آباد رہندا پئے تے الحمدللہ اچھا کم کریندا پئے۔ اگر میں کر سڳداں، تساں وی کر سڳدے۔ سفر اوکھا ضرور ہے، پریشانی ضرور تھیندی ہے، لیکن جیلے بندہ گھروں نکلدے، سٹیپ چیندے، اللہ پاک اوندی ٻانہہ پکڑ گھندے، اوکوں کوئی نہ کوئی رستہ مل ویندے۔ ہݨ تساں بھاویں ای کامرس کرݨا ہووے، تساں بھاویں فائیور تے کم کرݨا ہووے، تساں جیڑھا وی آن لائن کم کرݨا ہووے، تساں اسلام آباد آ سڳدے وے، تہاݙے بھرا دی ذات حاضر ہے، انسٹیٹیوٹ حاضر ہے، تساں اتھاں آ کے کم سکھ سڳدے وے۔ جیڑھے ساݙے نویں سیشن سٹارٹ تھیوݨن، اوندیاں کلاساں ہن 10 اکتوبر کنے۔ اڄ اے تقریباً کوئی 20، 21 ہے۔ 10 اکتوبر تک تساں آوݨے لازمی۔ 10 اکتوبر کوں کلاس سٹارٹ تھی ویسی۔ ہݨ تساں 8 کوں آؤ، 9 کوں آؤ، 7 کوں آؤ، تہاݙی مرضی۔ پہلے آوݨ دا کوئی فائدہ کائنی، ایویں کرایہ شرایہ لڳ ویسی، پیسے ضائع تھی ویسن۔ 10 اکتوبر کوں تساں آؤ، 10 اکتوبر کوں ڈائریکٹ کلاس اچ ٻہو تے اپݨا کم کرو۔ ٹھیک 2 مہینے بعد، 3 مہینے بعد تساں قابل ہوسو، روزی لائق ہوسو، محنت کریسو تے اپݨے رزق حلال کماسو۔ میݙا ایہو مشورہ ہے، 10 اکتوبر کوں تساں اسلام آباد آؤ، 10 اکتوبر کوں تساں بہاولپور آؤ، 10 اکتوبر کوں تساں ڈیرہ غازی خان آؤ، جیڑھا تہاکوں قریب لڳدے اتھائیں آؤ۔ اے تریہے تہاݙے بھرا دے انسٹیٹیوٹ ہن، جتھاں ٻال دی انگلی پکڑ کنے رکھ اوکوں کرسی تے ٻلہاوݨ تک، اے سارا کجھ اساں اپݨے ہتھیں نال کریندے ہیں تاکہ ساݙے ٻال کامیاب وی تھیون، آن لائن سکل اچ قابل وی ہوون تے ڈالر وی کماون، پیسہ وی کماون، ورنہ حالات ٻہوں خراب ہن۔ اوندے کنے ہݨ کر گھنو زیادہ بہتر ہے۔ شکریہ۔